اوكي سو اليوم حنشوف حنتسوي شوي سياحة في بعض الدول، الأماكن الجميلة على البحر كده، نحاول نحلم في الموضوع. We're gonna study about standard forms and like sum of min terms, product of max terms, sum of products, product of sums, how to use them to specify Boolean functions. So given a function, a Boolean function L, it is a function of three inputs, D, X, A. This is the mathematical expression, Boolean expression, D, X, and X bar or A. So this is basically represents a digital circuit. احنا قاعدين ندرس logic design, design of digital circuits. So it represents a digital circuit. ممكن نرسمها على شكل صندوق. في وسطها there is the we can represent it with a diagram. استخدام الجيتس اللي تعلمناهم. وفيها three inputs D, X, and A. وفيها output اللي هو الفانكشن. Sorry. وفيها الاوتبوت اللي هو الفانكشن L. فانكشن L. That's the output. So this is the graphical representation of a function. A function is for us, بالنسبة لنا, is a digital circuit. فيها inputs وفيها outputs. So the input variables are D, X, and A. And the term minterms, كلمة minterms, مصطلح minterms, are basically AND terms, يعني مضاريب, with every variable present in either true or complemented form. يعني كل الـ variables, الـ input variables, كل الـ input variables are present okay, either true or complemented form. يعني زي ما هو variable أو عليه bar. يعني مثلا D and X and A. Yes. بعد إذنك بس حنا وقفنا عند الدي مورغان لو ومفروض نبدأ بالتكنولوجي مابينج. ما في تكنولوجي مابينج. وين تكنولوجي؟ هذا بس سلايدز اللي موجودة في الـ LMS. اي نعم دكتور. I missed that. I thought this is the last slide. Okay, fine. We can cover this. Technology mapping, no problem. What is technology mapping? Basically, some implementation technologies usually have a library with only one or only one type of gate, such as NOR gates or NAND gates. يعني بعض في التصنيع لما ترسل أنت سد دائرة ترسل الدايجرام حق الدائرة عشان يصير تصنيعها في مصنع. بعض المصانع تكون يعني ما ترسم الدوائر إلا باستخدام جيت واحد. وهذا يعني الهدف حقه هو تقليل الثمن الكوست. So لما تستخدم نوع واحد من الجيتس يعني الكوست حق دائرة وتكاليف تصنيع الدائرة تكون أقل وأرخص. Technology mapping basically is a transformation of Boolean expressions into logic schematic containing only one type of gate. So هذه هي technology mapping, أنك تأخذ دائرة يكون فيها شكشوكة خليط حق AND gates وOR gates وNOT gates مخلوطة ونحولها إلى تكون تستخدم gate واحد يسموها technology mapping. So the mapping procedure we're gonna learn how to do this procedure to map basically any circuit to NAND gates or NOR gates. فيها certain quick algorithm. So here the assumptions in this mapping technology is that gate loading and delays are ignored. So إنه الفكت إنه كل gate في نهاية الأمر ياخذ وقت عشان يشتغل time يعني time issues
we're gonna ignore that right now. ما حندخل الموضوع هذا. حندرسه بعدين إن شاء الله. That the cell library contains an inverter and an input NAND gates. فالinverter ضروري. ما نقدر نتخلص منه. فهيكون الدائرة حتكون فيها inverter وجيت واحد اللي هو NAND gate مثلاً إذا بنحول NAND gate. And or inverter schematic for the circuit is available. The mapping is accomplished by replacing AND or symbols and pushing inverters through the circuit fan-out points and cancelling inverter pairs. So هذا ملخص للالجوريثم. عشان نفهمه خلينا نشوف أمثلة. أول شيء سان. It says here you know, you have to replace the AND or OR gates to NAND gates. فعشان نعملهم replacement. Okay, this is how we do it. So if we have an AND gate, مثلا هنا عندي AND gate. To make it a NAND gate, سهل جدا. نحول إلى NAND gate ونحط بعدها NOT. فطبعا NOT هذا هي cancel النوت اللي موجودة هنا فتطلع نفسها AND gate. فإذا كل AND gate نقدر نحولها إلى NAND gate بسهولة. أسهل, very easy. Just make it a NAND وحط بعدها NOT. If you have an OR gate, what are you going to do? If you have an OR gate, how are you going to replace it into a NAND? So we're going to use the De Morgan law, اللي هي تقول إنه إذا عندك OR X OR Y, هذه basically أنا أقدر أسويها. The Morgan law to go x and y bar to say x bar or y bar. طيب اقدر احط هنا بار فوق هذه وبار فوق هذه. صح ولا من الجهتين فتقول متساوية. اوكي بعدين نعم لا تمام تمام ايوه. فطبعا هذا من الدبل بار هذا they cancel each other. فتصير x and y تساوي x bar or y bar bar. طيب في ايضا عندي x or y. دكتور ما تفك البار بالحد اللي على اليمين؟ ما ابغى افكها انا بس ابغى هذه نخليها قاعده كذا. عندي ايضا واحده ثانيه x or y bar تساوي x bar and y bar. فاذا سويت عليها بار بار من الجهتين فتصير إذا فكيت ال double bars هذا they cancel each other. They cancel each other. So تصير x or y تساوي x and y bar bar bar. Okay, وهذه هي اللي أبغى استخدمها. So لاحظوا هنا أي or كل or أقدر أحولها إلى شوف أسوي أول شيء NOT للمدخل الأولاني X وأسوي NOT للمدخل الثاني وبعدين أسوي لهم NAND. شوف هذه NAND بار هذه NAND للحيوان هذا والحيوان هذا. يا سلام. أيوة نعم البقرة والمعزة. So it's a NAND بينهم. Okay. So this is how you convert every OR into a NAND. You just have to invert المدخلات وبعدين تحط NAND. So we can do this. We can and then we repeat the following pair of actions until there is at most one inverter between any two gates. لما يكون في two inverters ورا بعض they cancel each other. ولا
صحيح. كل تو إذا كان سنتر فنشيلهم الاثنين نرميهم. والله طبعا إذا كان عندك نوت جيت ويتفرع عنه أسلاك لازم نسويه كده. لازم نأخذ النوت جيت ونحطه بعد التفرع ونعمل له كوبي ننسخه. Very important step هذه عشان ما نسوي خطأ. خلينا نطبق القاعدة هذه. So we're gonna do this على الدائرة هذه. هذا سؤال يجي كثير في الإكزامز. ف I hope إن الطلبة. We're gonna convert this into NAND gates فقط. So convert to NAND gates. طيب. So first thing we're gonna do إنه حول لكل gate. So for example هذا ال and استغفر الله. هنحوله إلى NAND. ونحط النط. ممتاز. Now نفس الشيء NAND هذا. Good. Well, or هذه هنحولها إلى NAND. لكن عشان نحولها إلى NAND لازم نشيل الانفرتر موجود لأنه بيصير فيه انفرتر حقت الأور تحولنا على NAND. لازم ننفي مدخلات ولا؟ إيه بس نشيل الانفرتر اللي قبلها. الانفرتر كانت اللي قبلها صح؟ أيوه بس ما نستعجل خطوة خطوة. لأنه لو استعجلنا حنسوي خطأ ونخسر درجات. أوكي فإياكم تستعجلوا خطوة خطوة. الحين طبقت القاعدتين. أنا في القاعدة الأولى أنه كل not and gate حولتها إلى NAND و not NAND و not NAND و not وكل OR gate هذه OR gate حولتها إلى أنف المدخلات وحط NAND gate. يا سلام. فأسوي الخطوات خطوة خطوة عشان ما يصير خطأ. دكتور المخرج F بس كيف حطيت 4 نوت؟ كل المدخلات لازم نسوي لها نوت. عنده 4 مدخلات هو. عشان أخليها نوت. أيوة عشان أخليها ناند. ناند. القاعدة إيش تقول القاعدة؟ كل OR gate لازم ننفي المدخلات كلها عشان نحولها ناند. تمام. وسويت لها برهان قدامكم. برهنت عليها بالبوين الجبرة بالديمون كله. فهذا نفس الشيء لو عندك اور جيت تقدر تحولها كده ونفس الشيء. فهذا اللي سويته هنا طبقته هنا. هذه كان عندي اور جيت فعشان احولها الى ناند حولتها الى ناند لكن لازم انفي المدخلات. لازم انفي المدخلات. alright واضح؟ ايه واضح. Very good. Now, عندك القاعدة هذه. شوف إذا عندك not gate وفيه تفرع قدامه لازم أسوي نسخ لل not gate. In fact هذه موجودة عندي هنا القاعدة. شوف if you pay attention شفت هذه. شوف في تفرع قدامها. هذه لازم إذن. والتالية مش هنسوي هنشيلها من هنا
نسوي منها نسختين، نسخة هنا ونسخة هنا. هل في واحدة ثانية نفس الشيء هذه؟ شوف في مكانين. اوكي، هل في مكان ثاني؟ ما في. ممتاز. ناو نطبق القاعدة الثانية اللي هي لما يكونوا ورا بعض نشي ذا كانسل ايتش اذر. شوف هذه ورا هذه، سوي كانسل. هذه ورا هذه سوي كانسل. هذه ورا هذه سوي كانسل. في غيرها؟ في دكتور اللي نازله ورا الناند، الناند الثاني، الناند الثاني اللي بالنص. ايوه الانبوت الاول ماله، في اثنين ورا بعض صحيح؟ لا بس ما نقدر، لانه شوف لانه عندي هنا ربط، فلو شلت هذه حيأثر في الثانيه. صحيح. لكن هو كلامك صحيح من جهه، انه نعم في كلام صحيح، لانه في كلتا الحالتين شوف الخط هذا فيه 2 نوت جيتس، برضو الخط هذا فيه 2 نوت جيتس، فلو شلناها كلها يعني ما تفرق. ايوه نعم، فانتبهوا جدا الموضوع هذا. يعني هنا لما يكون عندك هنا ربط، لما يكون عندك كونكشن هنا، فالنوت هذا يعني اثر في جميع الخطوط. صحيح. يعني لو ما كان، لو ما كان في واحد هنا في المكان الثاني كانت تكون مشكله، ما اقدر اشيله، ما اقدر اشيله هذا. ليش ما اقدر اشيله؟ لو شلته، لو شلت هذا، شلت هذا وهذا، الحين هذا كان داخل فيه نوت. انت شلته صار داخل فيه مش النوت العادي. صحيح. فهذا خطا. شفت لو سمينا هذا الفاريبل سميناها زد مثلا، فايش المدخل حق الناند الحين؟ هذا الناند جيت هنا، ايش المدخل هنا؟ زد بار. زد بار، لان شوف يدخل بار ويطلع هنا زد بار. لو رحت انت قلت اوكي خلاص انا اي كانسل، لانه هذا مورا بعض، فام غانا كانسل ذس وان مع ذس وان، هل هذا صحيح؟ ايش اللي يدخل هنا الحين؟ حيدخل زد مو زد بار. بالضبط، which is wrong. So be careful, very dangerous. اذا كان في اذا كان في ربط هنا، يعني في يعني يطلع عده اسلاك مربوطه فيه. حتى ليش هنا سوينا الحركه هذه اصلا؟ لانه هذه مشكله ثانيه، نفس الشيء كانت ممكن تصير هنا. لو ما سوينا الحركه هذه قلنا اوكي نشيل هذا مع هذا لانه ورا بعض، كان ايضا غلط كبير. ليش غلط كبير؟ لانه الحين غيرنا المدخل هنا، بدل ما كان جي يدخل زد بار صار هنا يدخل ايش؟ زد. فغيرنا اذا المدخلات حق الناند جيت، فيري دينجرس. فلازم ننتبه للتقسيمه هذه، لما يكون في تقسيمه وي هاف تو ميك شور انه وي دو ات كوركتلي. فهذا ليش هي كانت كده، وزعناها على التقسيمه، خلينا النوت جيت هنا والنوت جيت هنا عشان يصير كنسل ورا بعض. ان فاكت التوسيعة هذه او التقسيمة هذه استعجلنا فيها، لانه احنا لو سوينا التقسيمة هذه اول شيء وحدها، جبنا هذا شلناه وحطيناه هنا وحطينا واحد هنا، واضح ان هذا وهذا حيكنسل ايتش اذر وما يأثروا، لانه خلاص الحين الزد تجي هنا تدخل تولي زد بار، بعدين تصير زد والزد يروح للاثنين، وهذا اللي نبغاه. فيعني الحين اوكي شوف ذي كان ويكن نشيلهم الاثنين ما عندنا مشكله، فهذا يشيل هذا وهذا يشيل هذا، ما كان في داعي نستعجل هنا نفك هذا. طب دكتور كيف اعرف ان المفروض اني اقدمها بعد النقطه السوداء هذه ولا اني اخليها؟ دازنت ماتر سواء كان وزعت اخي، يعني لو الحين انا ما سويتها هذه وكنسلتهم، حتى لو سويتها حتكتشف انه في نهايه الامر هذه تكنسل هذه، لانه السلك هذا لو اخذت السلك هذا فيه 2 نوت جيتس، برضو السلك هذا فيه 2 نوت جيتس، ونفس الشيء سو ذا كانسل ايت اذر اوس. عفوا هي كيش كان ما كانت كذا صح؟
بس إذا كنسلتها مع هذه بيكون يدخل زد. إيه كذا ممكن. هي كانت كده هي أصلاً. هي, هي, هي كانت واحدة وزعتها الاثنين. فحتى لو وزعتها حتكتشف إنه they cancel each other. شوف السلك هذا داخل فيه زد زد بار زد هنا. برضو السلك هذا حيدخل فيه زد بار زد. نفس الشيء. فإذا we can cancel all of them, three of them. هذا I cancel هذا وهذا برضه cancel هذا. وخلاص ندخل زد مباشرة. المهم يعني انتبه لنفسك وش قاعد تدخل هنا بحيث انه ما تغير المدخل يكون هو نفسه. اذا كان لازم يدخل زد فلازم نخليه يدخل زد. ما نسوي حركة انه تخلي تغير المدخل. اوكي النتيجة النهائية. تقصد الدكتور لازم يدخل نفس بعض زد زد او زد بار زد بار. ايوة طبعا لازم نحافظ على الدائرة ولا نكون غيرنا الدائرة. وهذا ما ممنوع. احنا لازم نسوي conversion للنوت ناند جيت ونوت جيت من غير ما نغير الدائرة, من غير ما نغير المخرج F. لازم يكون نفس الفانكشن mathematically رياضيا لازم تكون F نفس الفانكشن. ما نلعب فيها نروح نغيرها احنا, بس فقط نبغى نغير التنفيذ حقتها عشان يكون أرخص. التنفيذ نبغاه أرخص. إذن النتيجة النهائية هذه حتولي ناند. وهذه ناند. هذا حين حيكون نوت هنا حنحافظ عليه. اوكي وهنا ما يحتاج هذا برضو ما يحتاج. ايوه وهذا النوت. ايش في ثاني؟ So NAND, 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 في نوت هنا, هذا كله راح. Yes. So this is the final answer. Full mark. So لاحظ أنه ما فيها NOT ولا ما فيها AND ولا OR. كلها NAND. NAND, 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 و two NOTs. So خلاص سوينا العملية. حولناها من اللي كانت شكشوكة حد gates صارت الحين فقط NAND gates. وهي نفس الفنكشن. نفس الفنكشن, نفس النتيجة. يعني truth table لو سويت truth table حقتها A, B, C, D, E. سويت هنا F. حتلقى truth table هو نفسه حق الدائرة هذه وحق الدائرة هذه. Exactly the same. لأنه نفس الفانكشن. بس فقط غيرنا الجيتس. Okay. فهذا طريقة الجرافيكال. طبعا ممكن تسويها بدون الالجبرا if you want يعني. يعني if you want you can see what is F. بس it's very complicated and very nasty. يعني فيها a lot of mess. يعني. هي فيها A and B والثانية هذه عبارة عن إيش؟ A B not and C وهذه عبارة عن نفس الشيء A B not and D bar. وش في بعدين؟ في الاختبار الدكتور بيطلب مني بالجبرة ولا؟ لا لا. This question is to be done graphically. It can be done by algebra, but it will be question about algebra question. So plus H plus E. Okay, so هذه F. وفي الأخير أي هذا هو A B or A B bar C or okay. بيقول لك هذه أبغاها كلها NAND فقط. ونوت طبعا. ف you can do it by doing algebra but it's nasty يعني. So كيف نحولها ناند؟ حسوي دبل بار لان لما نسوي دبل بار ما يتغير شيء. بعدين حفك البار اللي تحت هذه, البار هذه التحتانية حفكها. So it becomes AB bar and طبعا انا لازم اغير الساين a b and c وعليها and
and AB bar D bar and D bar وعليها bar وأخيرا and E bar. اوكي فتلاحظ انه كلها صارت الحين كلها ناندز. هاي ناند شوف هذه ناند اوكي برضو هذه ناند هذه نوت هذه ناند alright ايوه نسيت البار الفوقانية الزرقاء هذه نسيتها هذه لازم ما نضيعها very important انا فكيت البار التحتانية الفوقانية بدأت موجودة وبعدين في عندك هذه برضو ناند لو تشوف هذه برضو ناند وهذه برضو ناند وكلها كل الإكاية فيها ناند برضو لأنه هذه عندك بقرة and معزة and معزة and زرافة بار so هي ناند أيضا ناند فيها four input عليهم كلهم so صارت كلها ناند و not so here we did it with boolean algebra معناته أنه نفس الفنكشن it's still f هي نفسها f هذه و f هذه because I applied boolean algebra و I proved أنه هذه تساوي هذه So they are, we can see, graphically also, they are the same. يعني نفس النتيجة. صحيح. بس شوية تركي دكتور والله. هي البوين الالجبرا, it's yeah, tricky, yes. You have to be practice. يعني لازم تكون خبير في البوين الالجبرا عندك خبرة. يعني تلعب بالبارز ودي تحط دبل بارز. وبعدين شكلها هنا شوية very hard to see. يعني في a lot of bars. Very easy to make a mistake. I agree with you. Yes. لازم تدريب شباب توتوريال دربوا على البوين الجبر اوكي another example you can convert to nor gates نفس الحركه سو قواعد النور جيت بالنسبه للنور الاور تحولها النور سهله حط خليها نور وزيد عليها بعدها نوت جيت ذاتس ات بيكمز ان اور بالنسبه للاند جيت تسوي العكس يعني زي الثانيه تسوي اول شيء انفرجن للكود الانبوتس وبعدين تحط نور ونفس القواعد. So, for example, let's convert نفس الدائرة هذه إلى NOR gates. So, أول شيء جبنا الAND هذه حولناها إلى NOR. إنه سوينا الانفرجن حق الانبوتس وبعدين حولناها NOR. نفس الشيء الAND هذه سوينا نفي للانبوتس وبعد NOR. وهذه نفس الشيء سوينا نفي للانبوتس وبعد NOR. وآخر OR هذه خليناها NOR وبعدها نفي. بعدين بدينا نكنسل. فلاحظ انه هذا ال1 وال2 هذا they cancel each other لانه ورا بعض لكن هنا في شبك هنا فلازم very important انه ننتبه لكن luckily السلك هذا او المخرجين من هنا في كل اثنين فيهم نوت هذا فيه نوت وهذا فيه نوت فمعناته yes هنا يقع cancelling وهنا يقع ايضا cancelling مره ثانيه ف we remove all of them 1 2 3 دكتور ما كان في ثلاثة رقم ثلاثة ما كان لو رقم ثلاثة ما في ما تقدر تشيل هذا ما إياك تشيله ما تقدر تشيله خلاص خلي زي كده لأنه مشكلة إيش صرت الانبوت حق هذا لازم يكون لو سميناها زد هذا لازم يكون هنا زد بار فما تقدر تشيله لو شلته هنا حيصير زد المدخل which is wrong فما تقدر تشيله تمام ما في ايضا الاخرين كلهم ما ينشالون هذا ما ينشال ما هنا ينشال هنا ينشالوا اثنين هذا يس شوف so this also has to go وهذا has to go زين جنس هذا وش في ثاني بس خلاص so this is the final answer
very hard to select. خلاص واضح التكنولوجي مابينج should be easy. واضح جدا ان شاء الله. يعني لو كان في سؤال زي كده في امتحان او شيء should be easy to get a full mark. بس اياكم تستعجلون، يعني هذا اول شيء كان شفت الطلبه يسوونه، يبغى يسوونها مره واحده. سووه خطوه خطوه، سوي الخطوه اول شيء بعدين نظفه، بعدين نظف مره ثانيه، بعدين اتاكد وحط النتيجه النهائيه نظيفه وتاكد من نفسك سويت خطوات صح. Okay, so after that, we're going to talk about اللي هي المين تيرمز وماكس تيرمز وسم اوف برودكت وبرودكت اوف سمز. So كنا نحكي عن الفانكشن هذه L فيها 3 inputs 1 output. وقلنا انه مصطلح مين تيرمز، what is مصطلح؟ هو قلنا المضاريب ولازم يكون فيه كل الانبوت فاريبلز، all every input variable. مثلا d and x and a هذا من term، d bar x and a bar هذا برضو من term، فلازم يعني كل ال variables موجودة يا in the true form ولا complemented form، زي هذه complemented form a bar d bar ما في مشكلة، المهم يكونوا كلهم موجودين. والترتيب مش مشكلة أيضا، يعني مثلا a bar x and d برضو من term، d and a and x bar برضو من term، ما عندك مشكلة. now d and x ما هو من term، ليش؟ لأنه ال a مش موجود. d bar and a bar ما هو من term، ليش؟ هو مضاريب، it's a product، يعني هذا كلهم products product، لكن هذا من terms هذا مش من terms. هنا ليش d bar a bar not من term؟ لأنه x غير موجود. هنا x bar and d and d ليش ما هو من term؟ لأنه a غير موجود. هنا a برضو ما هو من term، ليش؟ لأنه لا x موجودة ولا d موجودة، لا x موجودة ولا d موجودة. طبعا هذا يعتبر مضاريب، يعتبر ولو هو one let one variable لكن يعتبر مضاريب. ليش؟ لأنه عندنا قاعدة تقول a دائما تساوي a and one، فهو مضروب في واحد، مضروب في واحد هو. Okay, so these are min terms. For the function l dx and a, how many min terms do we have? So الأنواع المن terms هذه الأنواع كم واحدة منهم عندنا؟ Well, let us give a binary number to each min term. خلينا نعطي لكل min term binary number. Such that for every variable we use a 0 or a 1 depending on whether it is complemented or not. ونحافظ على الترتيب، لأنه في الترتيب، لأنه نحافظ على الترتيب، لأنه إذا ما حافظنا على الترتيب في نهاية الأمر يعني ما doesn't matter بالنسبة للمضروب. إذا تقول لي dx d and x and a، ولا تقول لي a and x and d، ولا d نفس المضاريب أصلا، فما تفرق الترتيب، ما يفرق، it's commutative. فإذا نحافظ نفس الترتيب، خلينا نقول variable d أول شيء، وبعدين x، وبعدين a، وبعدين خلينا نعطي 0 or 1 depending on whether the variable is complemented or not. يعني إذا كان complemented نعطيه 0، وإذا كان مش complemented نعطيه 1. طيب إحنا نعرف في binary logic، في binary number systems، إذا تبغى تحسب كم عندك أرقام أبو 3 bits، okay composed of 3 bits، how many codes do you have؟ نعرف إنه عدد الكود هو 8 2 to the power of 3 2 to the power of 3 اللي هو 2 أس 3 8. يبدأ من الكود 0 0 0 إلى 1 1 1، هذا هم الموجود، ما في غيرهم، وعندك بس 8 كودز. وزي ما قلنا حسب القاعدة هذه، إذا الزيرو هو معناته إنه D is bar، والزيرو هنا في الإكس معناته X is bar، والزيرو هنا في الأي معناته A bar، معناته هذا الزيرو زيرو يرمز من ترم دي اكس دي بار اكس بار اي بار، ولا بعده دي بار اكس بار اي، وهكذا الى اخر من ترم اللي هو دي اكس اي. هذه هي من ترمز الموجوده. اذا في 8 من ترمز بوسيبل من ترمز، ما في غيرهم. طبعا غيرهم اللي يكون الترتيب مختلف، يعني ممكن اقول مثلا والله في من ترم هذا دي بار اكس اي، وبعد تقول لي والله في من ترم ثاني اي اكس دي بار، بس هو نفسه، انت مجرد غيرت الترتيب، الترتيب مش مهم لانه تقعد هي نفس المضاريب نفس المضروب يعني، فبالتالي doesn't make a difference. احنا نحكي على اللي هي يونيك من تيرمز، فهذا هم 8 ما في غيرهم، يبدو من دي بار اكس بار اي بار الى دي اكس اي. وهذا من تيرمز بما انهم هما
these are the midterms with they correspond to these binary numbers. So أعطوهم أرقام فيقولوا هذا midterm صفر ليش؟ لأنه هو يرمز للباينري 0 0 0. So this is midterm 0 وهذا midterm 7 لأنه يرمز للباينري 111 يعني الباينري حقه 111 اللي هو 7. This is midterm 0 وهذا midterm 7. By convention, midterms are named M0, M1 until M7. So أعطوهم أرقام من M0, midterm 0 إلى midterm 7 as shown in the table below. Okay. Also note that M0 is equal to 1 if and only if X is equal to 0, Y is equal to 0, and Z is equal to 0. لاحظ هنا M0 هذا يساوي 1 في الحالة هذه فقط. دائما 0. إلا في الحالة هذه اللي هي حالة إيش؟ حالة X يساوي 0, Y يساوي 0, Z يساوي 0. وهكذا دوليك مثلا M1 دائما صفر الا في الحاله هذه يساوي 1 في حاله انه x يساوي 0 y يساوي 1 0 z يساوي 1. اوكي سو ذس از ان امبورتنت اوبزرفيشن هذه خلينا تنفعنا بعدين ان شاء الله ان شاء الله. Similarly for all other minterms. All right. Max terms هم عكس المينترمز هم المجاميع. So خلينا نشوف نفس الفانكشن هذه. Max terms are all terms with every variable is true, is available, is present. Every variable is present in true or complemented form. So مثلا D bar or X or A bar, D or X or A, and so on and so forth. مادام كل الـ variables موجودة, كل الـ input variables موجودة, then it's a max term. لكن إذا واحد منهم ناقص أو أكثر من واحد ناقص, it's not a mint, it's مجموع يعني يعتبر جمع, لكن it's not a max term. So D or X مش لأنه A مش موجود, D bar or A bar لأنه X مش موجود, X bar or D لأنه A مش موجود. هنا لا X موجودة ولا D موجودة. لكن برضو تعتبر جمع لأنه هي عندنا قاعدة تقول إنه أي variable ممكن تخليه جمع مع صفر. A or 0. فبالتالي هذا يعتبر جمع. لكن it's not a max term. Again, نفس الشيء بالنسبة للmax terms حيكون عندنا العدد total بما أن عندنا 3 inputs. عدد الmax terms حيكون 8, 2 أسرة 3. ونفس الشيء هم مرقمين من max term 0 إلى max term 7. max term 0 إلى max term 7. ولاحظ هنا كل شيء معكوس. So max term 0 هو لما تكون x is 0, y is 0, z is 0 اللي هي ما في bars عليها. شوف x or y or z ما في bar. صحيح. بينما M7 كل عليها bar عكس المينترمز. M7 مع في المينترمز ما عليها bar, والM0 هي اللي كلها عليها bar. هنا عكس max term 7 عليها bar, max term 0 ما عليها bar. ونفس الشيء لاحظ هنا ايضا معكوسه, كانت دائما المين تيرمز دائما صفر الا في حاله واحده, الماكس تيرمز العكس دائما واحد الا في حاله واحده, تكون صفر لما تكون في حاله الماكس تيرم هذاك يعني اكس 0 واي 0 زد 0. شوف ام 1 دائما واحد الا في الحاله هذه صفر لما اكس 0 واي 0 زد از ايكوال تو 1 وهكذا. سو عكس المين تيرمز. ريفيو دي مورغان لو, تذكروا دي مورغان لو. سو two variable example, if we have two variable function with two variables x and y, then the max term m2 حيكون ايش؟ So two example, two variable example. يعني عندي just x and y, x. فمعناته 0 0 0 1 1 0 1 1. فهذا المين ترم 0 مين ترم 1 مين ترم 2 مين ترم 3. اوكي اللي هم x bar y bar x bar y x y bar واخيرا x y
سو هذا من ترمز الماكس ترمز هتكون x or y وما عليها بار لانه هنا المين ترم عليها بار هنا ما عليها بار نعكس البارز اوكي x or y x or y x or y هذا حيكون عليهم بار هنا بار ما عليها بار ما عليها بار والعكس ماكس ترم 0 ماكس ترم 1 ماكس ترم 2 ماكس ترم كنا كومبلمنت حق الترم يا دكتور صح؟ نعم بالضبط. So max term 2 وين max term 2؟ هو هذا هو x bar 0. كيف عرفنا؟ عرفنا انه هذا 0 لانه عليه bar فهذا عليه نحسبه 1 وهذا نحسبه 0. So it is رقم 2 بالباينري. And m2 is equal to x and y bar. كيف عرفنا انه هذا 1؟ لأنه ما عليها بار وهذا عليها بار 0 so min term 2 thus min term 2 is the complement of min term max term 2 هو complement of min term 2 and vice versa يعني لو سوينا القاعدة وطبقنا القاعدة أخذنا min term 2 max term 2 عفوا وسوينا عليه بار معناته أنه x بار or y عليها بار بعدين نستخدم الديمون نقول له نفك البار الفوقانية تصير x بار بار مضروبة في y بار طبعاً these double bar they cancel each other فتولي x and y بار اللي هي إيش اللي هي المينترم proof so they are opposite each other شوف الماكسيمم ترم بار هي m2 مينترم 2 الماكس ترم بار هي المينترم 2 so والعكس طبعا اذا كان اخذناها كده وحطينا دبل حطينا بار اخرى عليها من جهتين بار هنا بار هنا فتصير معناته انه ايضا m2 بار تساوي max term 2 فهم عكس بعض يعني complement of each other in general this is actually true for any min term max term دائما max term i يساوي min term i بار min term i يساوي max term i بار عكس بعض they're complement each other وهذه قاعدة دائما صحيحة. Recall that any function is defined as a truth table. So remember, أي function قلنا ممكن نعملها definition كtruth table. مثلاً L هذه function هي function of three variables d, x, a. ممكن نصور truth table كامل من 0, 0, 0 إلى 1, 1, 1. ونحط هنا function L. متى تكون 1, متى تكون 0. في كل الاحتمالات. So this is the way we define a truth, a function using a truth table. طبعاً قلنا هذه ترمز إلى المين ترمز هذه كلها مين ترمز من دي بار إكس بار أي بار إلى دي إكس أي الثمانية مين ترمز اللي عندنا. So truth table هذا قاعد يقول إنه أوكي L is one L function هذه تساوي واحد if and only if في الحالة هذه اللي هي D is equal to zero and X is equal to zero and A is equal to zero or L is one في الحالة هذه اللي هي D is equal to zero and X is equal to zero and A is equal to one or طبعا هنا ما هي واحد it's equal to 1 في الحاله هذه d is equal to 1 and x is equal to 0 and a is equal to 0 يعني l is equal to what can function it's equal to this اللي هو d 0 x 0 و a 0 معناته d bar and x bar and a bar or this الحاله هذه الكيس هذه معناته d bar and x bar and a لأن A is 1 or حطينا plus بينهم or الحالة هذه اللي هي D is equal to 1 يعني D and X bar لأن X is 0 و A bar لأن A is 0 شفت معناته L is equal to this boolean expression حسب truth table this boolean expression هي هذه حسب definition هنا تكلمنا هذه من term 0 هذه صحيح حسب definition هذه من term 0 وهذه من term 1 وهذه من term 2 يعني في المختصر ممكن تطلع أنت any function can be expressed as a sum of min terms any function هذه قاعدة 100% true any function can be expressed as a truth as sum of min terms from its truth table إذا عندي truth table أشوف أماكن الوحدات وين وأشوف وأحط من sum of the min terms أقول L is a sum of the min terms so أستخدم هذه علامة السم ونحط M هذه علامة min terms
اوكي سمول ام، ونقول وش منتمز. هذا الواحد موجود في منتم 0 فحط رقم 0، هذا الواحد موجود في منتم 1 فحط منتم 1، هذا ال1 موجود في منتم 4 فحط منتم 4. يا سلام والله ممتاز بكل سهوله من اي تروث تيبل، بس شوف وين الوحدات تسويها كسم اوف منتمز 0 1 4 اي فانكشن. اوكي وطبعا نعرف انه هذه اللي هي اختصار، لكن في حقيقه الامر لو تبغى تحولها الى بولين اكسبريشن خلاص كل منتم يتحول الى مضريب او مضروب، كل منتم يتحول الى مضروب. شوف فمن السم اوف من التروث تيبل اطلع السم اوف منتمز وبعدين اقدر اكتبها كبولين اكسبريشن ان ديجيتال ان بولين الجبر. هذا البولين الجبر هذا طيب. هذا زي الشورت هاند اختصار. طيب دكتور نعم. عندي سؤال بالنسبه للفانكشن حقه ال اللي هي الاكس في دي زائد اي، هذه ثابته ولا تغير حسب السؤال؟ لا هذا التبسيط، هي الفانكشن اصلها كده. ف شفت الحين بدينا من فانكشن مبسطه واكتشفنا انه هي في الاخير تساوي this full boolean expression with minterms، تساوي this sum of minterms. ناو حنشوف بعدين في بدايه في نهايه التشابتر هذا او ممكن في الجزء اللي بعده في جزء نهايه التشابتر هذا، انه اهم شغل في البوين الجبر في ديجيتال لوجيك ديزاين انه كيف انك تبدا من تروث تيبل وتطلع البوين اكسبريشن هذه بعدين تسوي اختصار عشان تطلعها زي كده. هذا يسموه مينيمايزيشن تبسيط. وفي طريقتين عشان تسوي التبسيط هذا، يا تبدا من البوين الجبر هذه وتسوي تستخدم البوين الجبر عشان تخليها زي كده، او تستخدم الكارنو ماب اللي انتم تعلمتوها في الماث 151. اوكي دكتور ما احتاج بروف، اقدر اسويها بالكارنو ماب او بهذه، بس رخت نعم في طريقتين، في طريقتين يشرط علي اني نعم يشرط عليك، يشرط عليك نعم، يقول لك بسطها بالبوين الجبر او يقول لك بسطها بالكارنو ماب. نعم جود كويستشن. نعم فديس از هاو وي فايند البوين الجبر من الكارنو ماب. بعدين السؤال دائما هو التصميم اغلب الديزاين حق لوجيك ديزاين هو انك تبدا بالتروث تيبل، لانه هذا التروث تيبل تقدر تطلعه من الـ من الـ من البروبلم نفسه، تطلع التروث تيبل بعدين من التروث تيبل تطلع السم اوف منترمز، بعدين من السم اوف منترمز تبسطها، يا تبسطها بالبوين الجبر يا تبسطها بالكارنو ماب، تطلع في الاخير النتيجه هذه. والنتيجه هذه ابسط بكثير من هذه، حتى التكلفه حقتها اقل. هنتعلم كيف نحسب التكلفة حقها. Very important. التكلفة هتكون مادية. احنا هنقيسها بعدد الجيتس وعدد لكن هذا عدد الجيتس هيأثر في الفلوس بعدين، لأنه انت لما تخفض عدد الجيتس تخفض الفلوس. تكلفة التصميم أو صناعة الدائرة. فهذا يسمى تبسيط. Minimization. It's very important. Okay. خلاص. Time is up. Thank you very much. We'll see you on Sunday. ان شاء الله. دكتور عندي سؤال في اللاب. ايوه تفضل.